Bismillahirrahmanirrahim. Talabat ve talibat as-saf-ı salis es-senevi. Esselamu aleykum ve rahmetullahi ve barakatuh. El-yevm mevaiduna ma. Hal, temerin, sual el-kavaid min el-vehde es-salise lis-saf-ı salis es-senevi min kitab cim. Fennebde. Temerin safhe 105. Choose the correct answer from A, B, C or D. Number 1. Cümle الأولى. The student Nuat has conferred in the competition is being awarded a medal. يبقى الطالب the student. The student not has conferred in the competition is being awarded a medal. But طالب اللي طلع الأول في المسابقة منح ميدالية. طانة تبقى who has come. يبقى the student who has conferred in the competition is being awarded a medal. التانية. Their argument. الجدل بتاعهم. Nuat continued for 3 hours was finally resolved. يبقى المناقشة والجدل بتاعهم والذي استمر لمدة 3 ساعات أخيرا حسم resolved أو حل. طانة تبقى which continued لأن طبعا هنا جملة طرادية اللي هي non-defining. يبقى their argument which continued for 3 hours والذي استمر لمدة 3 ساعات was finally resolved أخيرا حسم أو حل. التالتة. February is the month not a lot of tourists visit Egypt. يبقى February is the month when. يبقى هو الشهر عندما كثير من السياح يزورون مصر. يبقى February is the month when a lot of tourists visit Egypt. السؤال الرابع. The sweater not my father bought me is very big. يبقى السويتر اللي اشتراه لي والدي كان كبيرا جدا. طبعا السويتر غير عاقل. يبقى هختار في رقم 4 which. يبقى the sweater which my father bought me is very big. الخمسة. اللي مس علا نقط works at the bank has been promoted. رقيت. طبعا المس علا التي تعمل في البنك. وهنا non-defining جملة اعتراضية قبلها فصلة وبعدها فصلة. فطبعا في الحالة دي هستبعد ذات يفضل عندي هو. يبقى number 5 هتبقى عندي هو. يبقى مس علا هو works at the bank has been promoted. يبقى مس علا التي تعمل في البنك قد رقيت. عندي السؤال السادس. شرم الشيخ is the resort. طبعا هتبقى هنا المكان. يبقى where we enjoy diving. يبقى لشرم الشيخ هي المنتجع. Where حيث يبقى where we enjoy diving بنستمتع بالغوص. السبعة. اللي طنطا نقط is the Egypt's first largest city is famous for sweets. يبقى اللي طنطا والتي تكون والتي تكون المدينة أكبر 5 مدينة في مصر مشهورة بالحلوى. فطبعا الجملة رقم 7 هتبقى which لأن هي هنا تعريفية. هي لم يحدث فيها شيء ولكنه تعريف لها. اللي طنطا والتي تعتبر أكبر 5 مدينة في مصر is famous for sweets مشهورة بالحلوى. التامنة. The person not car had been stolen reported the police. يبقى الشخص الذي سرقت سيارته. يبقى the person whose car بنجيبها للملكية. The person whose car had been stolen reported the police بلغ الشرطة. التسعة.
And the scientist not discovered a new planet has won the Nobel Prize. طعن أقول العالم الذي طعن عاقل يبقى هو لأن فاعل يبقى the scientist who discovered a new planet has won the Nobel Prize. يبقى العالم اللي اكتشف كوكب جديد فاز بجائزة نوبل. الجملة العاشرة And my father says that والدي يقول أن He proudly remembers the day بأنه بفخر يتذكر اليوم Not he got his university degree طبعا اليوم اللي هو حصل على شهادته الجامعية فيه يبقى طعن عشرة هتبقى win يبقى my grandfather says that he proudly remembers the day when he got his university degree 11 The boy knew as the teacher punished was guilty يبقى للولد والذي عاقبه المعلم كان مذنبا يبقى انا عايز ضمير ضمير عاقل مفعول يبقى هاخد هوم يبقى the boy whom the teacher punished was guilty يبقى الولد اللي المدرس عاقبه كان مذنبا عندي بعد كده 12 and I want to speak to the person not is responsible for the garage يبقى جملة رقم 12 قال أنا أريد أن أتكلم إلى الشخص الذي يكون مسؤول عن الجراج طعن 12 هنا عشان هي عاقل وفاعل فهختار إما هو أو ذات فما عنديش هو لكن عندي ذات يبقى I want to speak to the person that is responsible for the garage عندي 13 قال لي أحمد got the best marks in English أحمد حصل على أفضل الدرجات في اللغة الإنجليزية النقط was a great surprise to me طبعا الكلام اللي حصل ده كله عوض عنه بكلمة what قال والذي كان مفاجأة عظيمة بالنسبة لي يبقى جملة رقم 13 كانت الإجابة عندي طبعا هي هتبقى which وليست what لان هنا which هتيجي مكان الجملة كلها which was a great surprise to me يبقى احمد got the best marks in English which was a great surprise to me والتي كانت دهشة عظيمة بالنسبة لي اما what بتيجي بمعنى ما وطبعا المعنى ده ماهوش مطلوب في الجملة دي يعني فالاجابة الصحيحة which وليس what عندي بعد كده الجملة رقم 14 and my teacher wanted to know the reason طبعا عندي reason هختار على طول كلمة why يبقى المدرسي أراد أن يعرف السبب the reason why I was always late for school لماذا أنا دائما متأخرا عن المدرسة يبقى my teacher wanted to know the reason why I was always late for school. عندي بعد كده الجملة رقم 15 The shop didn't have what we wanted. ابن what بمعنى ما. قال المحل ليس به ما نريده أو ما أردناه. يبقى the shop didn't have what we wanted. عندي بعد كده الجملة رقم 16 العادل is my friend. نقط brother won the pottery competition طبعا هتبقى هنا هوز يبقى 16 هتبقى هوز لأنها ملكية يبقى عادل صديقي اللي أخوه فاز بجائزة الشعر يبقى my عادل is my friend whose brother won the pottery competition طبعا دي كانت صفحة 105 ننتقل بعد كده لصفحة 106 قال هنا جملة رقم 17 كيلو بطرة نقط was very beautiful was a great pharaoh of ancient Egypt طبعا هنا جملة اعتراضية فما ينفعش اخد ذات فلازم اخد هو يبقى لي كيلو بطرة هو was very beautiful والتي كانت جميلة جدا
was a great pharaoh of ancient Egypt. İbe kânet Firavun azîm li Mısır kadîme. Lönelle bin Qasîn ve fî faslitîn mâsilen ibe semmiye non-defining relative clauses. Liye damayr vasıl gayr muhaddede. Bu diyeni bahutta ebla kovma ve ba'da kovma. Mümkün eşil cümle bhalha. Lakin fil hala dîme istihdim şellehu lil aqil ve leyse zed. Yani zetme bir kişiyle akıl ve gayr akıl fiyah. أجيب هول العاقل وأجيب ويتش الغير العاقل أما ذات لا تستخدم. قال لنا الجملة اللي بعدها 18 قال لي لم يا نقط فازر is an important man was born in Asyut in 2004. يبقى اللي طبعا لم يا واللي والدها يبقى أجيبها ملكية يبقى 18 هتبقى هوز. يبقى لم يا whose father is an important man was born in Asyut in 2004. And 19. The Lord of the Flies, and ismi kıssa, is a story not a group of school boys are shipwrecked on an island. The kıssa, والتي فيها, iba akhtar in which. Iba Lord of the Flies, iba is a story kıssa, in which, والتي فيها, a group of school boys, مجموعة من التلاميذ دول المدارس are shipwrecked يبقى سفينتهم قد دمرت on an island في جزيرة يبقى shipwrecked اللي تحطمت يبقى shipwrecked تحطمت on an island في جزيرة. عند باكرة 20 the nurse who looks after young children has worked at the hospital 14 years. طبعا هنا جملة برضو اعتراضية فمن يشاخد ذات هاخد هو يبقى the nurse who looks after young children الممرضة والتي تعتني بالأطفال الصغار has worked عملت at the hospital في المستشفى 14 years لمدة 10 أعوام. 21 have you seen نقط I bought from London مطعم بالمعنى عشان ما نغلطش أو هل رأيت ما شريناه من لندن فطما قلنا ما يبقى هاخد وط يبقى 21 هتبقى وط. Have you seen what I bought from London هل رأيت ما اشتريته من لندن. And 22 she asked me where I had been هل سألتني أين كنت. And not I replied I can't tell you طعن reply بيجي معاه حرف الجر تو او I replied to her فعشان كده هاخدها تو which لان reply هيجي معاه حرف الجر تو. يبقى she asked me where I had been سألتني أين كنت to which I replied والتي رددت عليها I can't tell you لا أستطيع أن أخبرك. عندي 23 The person who does most of the cooking in our family is my brother. 23 هتبقى الإجابة عندي هو لأنها عاقل يبقى فاعل عاقل. The person who does most of the cooking in our family is my mother. هي أمي. And بعد كده 24 A woman's day عيد المرأة نقط marks an important event in 1909 is on March the 8th. طبعا هنا لأنها تعريفية أو اللي أصلا أو جملة اعتراضية لأن non-defining فما ينفعش أخذ that وأخد which لأن طبعا قلنا which اللي بتيجي في التعريفية جملة non-defining لأن بسميها جملة اعتراضية بتيجي قبلها فصلة وبعدها فصلة ولا تضيف معلومات أساسية أو جوهرية ويمكن الاستغناء عنها لأن أصل الجملة Women's Day is on March the 8th. يبقى قلنا هنا which منش هاخد ذات. عند بعد كده جملة رقم 25 25 قال yesterday يبقى بالأمس yesterday My brother and I played a long game of tennis. يبقى أخي وأنا
لعبنا مباراة طويلة للتنس. نقط made me very tired أو والتي جعلتني متعبا جدا. يبقى which. يبقى which made me very tired، لأن هنا which بتعيد على المباراة اللي احنا لعبناها. يبقى which made me very tired. عندي بعد كده الجملة رقم 26، قال لي 1837 was the year. طبعا وانت مغمض هتقول when، عندما، when Victoria became queen of Britain. يبقى 1837 كانت السنة عندما الملكة فيكتوريا أصبحت ملكة بريطانيا. 27، قال لي ألكسندريا نقط my brother was born is northern Egypt. يبقى الإسكندرية طبعا هنا للمكان، يبقى تبقى where. يبقى ألكسندريا where my mother. يبقى ألكسندريا حيث أمي. ألكسندريا where my mother was born، حيث ولدت أمي، is in northern Egypt، في شمال مصر أو في مصر الشمالية. الجملة الثانية ناخد بالنا منها اللي هي 28، قال لي ألكسندريا نقط is Egypt second biggest city، أو الإسكندرية والتي تكون ثاني أكبر مدينة، is a wonderful place for a holiday، مكان رائع كأجازة. طبعا هنا ما هيش ما حدث فيها حال أفعل، فهاخد هتعريفية، يبقى تبقى which. يبقى 28 هختار which. يبقى عندي ألكسندريا which is Egypt's second biggest city is a wonderful place for a holiday، مكان رائع للأجازة. يبقى دي كانت رقم 28. نشوف 29، قال لي رنيم الويلي نقط was born in 1989 is a famous squash player، والتي ولدت في عام 1989 لاعبة سكواش مشهورة. طبعا قلنا دي برضو non defining، لي جملة اعتراضية لأن عندي فصلة وبعدها فصلة، ما أخدش ذات للعاقل لكن هاخده. يبقى هو was born، والتي ولدت في سنة 1989. 30، they said something very cruel، قالوا شيء قاس جدا. لي في جملة رقم 30 النقط I think they should obligize. طبعا obligize هيجي معها حرف الجر for، فأخذ for which. يبقى they said something very cruel، قالوا شيء قاس جدا، والذي من أجله أعتقد أن يعتذروا. يبقى for which I think they should obligize. قلنا obligize يجي مع حرف الجر for، عشان كده اخترنا for. وطبعا which من الأسماء الموصولة اللي ممكن يجي معاها حرف جر قبلها. عندي بقى اللي رنيم الويللي won a competition in 2015، يبقى اللي فازت بمسابقة في عام 2015. يبقى عام 2015 نقط made her the number one women's squash player in the world. طبعا فوزها بالمسابقة دي الذي جعلها، يبقى اختار which. يبقى which made her، لان which بتدعى الجملة اللي قبلها كلها، فكونها فازت بالمسابقة هذا جعلها the number one women's squash player in the world، المرأة رقم واحد كلاعبة للسكواش في العالم. عندي 32، قال لي هير ورك عملها توك اب ماتش اوف هير بيرسونال لايف. طبعا توك اب هنا بمعنى يستغرق، يبقى توك اب يستغرق. قال از ستيل ابريشيتد تو داي، يبقى ابريشيت يقدر، ما زال يقدر حاليا. برضو نون ديفايننج سنتنس، جملة اعتراضية قبلها فصلة وبعدها فصلة، يبقى باخد وهاخد هنا which وليس that. يبقى her work which took up much of her personal life is still appreciated today. دي صفحة 106. ننتقل بعد كده لصفحة 107.
Elena was Robert's henzel, one of the six men that guarded Duke Michael. يبقى هل روبرت هنزاو كان أحد الرجال الستة طعن هو أن اسم فاعل هو جارد الديوك مايكل اللي كانوا بيحرسهم الديوك مايكل يبقى اختار هو 34 اللي what's the name of the house نقط راسندل and his men stayed يبقى أنا اختار اسم يدل على المكان يبقى هاخد where يبقى what's the name of the house where Rassendel and his men stayed 35 اللي that's the house نقط entrance is guarded by two big dogs اللي ده المنزل اللي مدخله طبعا واضح ان هي بتدل على الملكية في 35 يبقى هاخد whose يبقى that's the house whose entrance is guarded by two big dogs هذا المنزل اللي مدخله محروس بواسطة كلبين كبار 36 اللي زمان نقط ذات باص is my brother يبقى الرجل الذي يقود هذا الأتوبيس هو أخي لو أنا بصيت على جملة رقم 36 أنا عايز الإجابة أقول زمان هو is driving معنيش هلاقي الصيغة كاملة هو is driving فهشيل هو و is واكتفي بدرايفنج انما هو درايفنج لا لو كان قال لي هو is درايفنج كنت اخدها فقلت اجيبهم مع بعض او اشيلهم مع بعض فما جوش مع بعض يبقى اشيلهم مع بعض اقول درايفنج فقط يبقى زمان درايفنج ذات باص از ماي براذر يبقى الشخص الذي يقود هذا الاتوبيس هو اخي الجمله رقم 37 اللي بيبل يبقى الناس بيبل نقط stealing are imprisoned تعني أصلها people who are caught who are caught إما أقولها who are caught أو أشيل who are إما أجيبه who are مع بعض أو أشيلهم مع بعض طبعا ما عنديش هنا who are caught يبقى أخليها caught فقط يبقى people caught يبقى للناس اللي بتقبض عليهم بيسرقهم are imprisoned بيسجنهم عندي بعد كده جملة رقم 38 I wrote down all نقط I have done أقول كتبت كل ما قد فعلته طيب احنا خدنا أن all لازم يجي بعدها كلمة that all that ما ننساش I wrote down all that I have done عندي بعد كده جملة 39 اللي زمان نقط on the train last week was an old classmate يبقى هو الرجل اللي انا قابلته اللي في الاتوبيس يبقى زمان نقط on the train last week قابلته في القطار الاسبوع الماضي was an old classmate كان صديق قديم لي يبقى جملة رقم 39 هتبقى باتس زمان وهو مفروض هو I met وطبعا هنا I met هنا هو ضمير مفعول فممكن أشيلها وممكن أحشها فعشان كده أقول زمان I met هي أصلها زمان هو I met أو زمان whom I met أو زمان that I met طالما هي هنا ضمير وصل للمفعول فممكن حذفه فأقول مباشرة The man I met on the train last week يبقى الرجل اللي أنا قابلته في القطار الأسبوع الماضي كان صديقا قديما لي عندي الجملة رقم 40 اللي the students not wishes have come true are very happy اللي الطلاب اللي أحلامهم تحققت سعداء جدا يبقى the students whose wishes have come true are very happy and رقم طبعا ملكية wishes أماني 41 the people نقط lives were saved thank the policeman a lot يبقى للناس التي أرواحهم قد أنقذت شكروا رجل الشرطة كثيرا فطبعا الجملة تبقى 41 أقول the people
whose lives, babardu milkiye, whose lives, elleti arvahuhum, were saved, unqizet, sanki zablismen alut, iba şakaru ragulü şurta, kesiren. And ba'dik rakum la rakam 42, and at the end of our street, fi nihayet şehrine, there is a baker's, yugad mahbaz, where, tan abu suruf isinel mekan, fe baker khabaz, baker's iba mahbaz, فأصبح مكان فأخذ وير يبقى يوجد مخبز وير وي باي اور بريد حيث نشتري خبزنا 43 الفايلنت ستورمز ار نوت بيبل فير ناو دايز يبقى فايلنت ستورم ار وات بيبل فير ناو دايز يبقى العواصف العنيفة هي الذي يخافه او ما يخافه الناس هذه الايام عندي بعد كده الزمان النقط هاوس وي ليف از فيري جينيروس يبقى زمان ان هوز هاوس يبقى الرجل الذي نعيش في منزله از فيري جينيروس سخي جدا زمان ان هوز هاوس وي ليف از فيري جينيروس عند 45 قال هي بوت اكار هو اشترى سياره اي كانت نقط اي كانت ريمبر ذا نيم طان اقول I can't remember the name of it يبقى هاخد of which يبقى I can bought and I he bought a car يبقى هو اشترى السيارة he bought a car يبقى he bought a car of which I can't remember the name والذي لا استطيع ان اذكر اسمها يبقى 45 هتبقى of which عندي بقى كده previous exams exercises تمارين من امتحانات سابقة جملة 46 هل have you seen نقط she bought from the book fair أو هل رأيت ما قد اشتريته من كتاب معرض الكتاب the book fair يبقى طبعا هنا اختار what يبقى جملة 46 هختار what Have you seen what she bought from the book fair? And 47 الزمان نقط wearing the white shirt is Ahmed the uncle طبعا أصل الجملة who is الذي يكون wearing مضارع مستمر فأختار whose ليدين الاختصار اختصار له who is أما whose بتاعتي الملكية لا طبعا هما متشابهين في النطق لكن دي حاجة ودي حاجة يبقى زمان هوز ليا هو أبوستروف إس لأن الأبوستروف إس اختصار إز يبقى أصل زمان هو إز ويرينج يبقى الرجل الذي يرتدي القميص الأبيض يكون عم أحمد 48 النيم ذا أكتر نقط بلايز صلاح الدين يبقى لسم اسم الممثل الذي يمثل دور صلاح الدين يبقى نيم ذا أكتر هو بلايز لأن طبعا هو هنا ضمير وصل الفاعل وجي بعدها فاعل يبقى نيم ذا أكتر هو بلايز يبقى سم اسم الممثل الذي يمثل دور صلاح الدين يبقى دي كانت صفحة 107 نشوف بعد كده صفحة 108 قال لي هنا he lost the book نقط him last week لي صفحة 49 قال لي he lost the book طبعا 49 he lost the book هي اصلها which island which island ادور على which island هنا ما لقيش فطبعا which ضمير وصل مفعول فممكن اشيله يبقى اكتفي ب island يبقى he lost the book I lent him last week 50 قال it's said يقال he was a man هو رجل not to have the sight of an eagle and the courage of a lion يبقى له شكل النسر وشجاعة الأسد طبعا it's said he was a man طبعا طبعا was يبقى تبقى who appeared والذي ظهر طبعا that appeared دمدارة مش هتنفع يبقى رقم 50 عندي هتبقى who appeared والذي ظهر أو يبدو يبقى it's said يقال he was a man إنه رجل
هو أبيرد زهرة to have the sight of an eagle له شكل النسر and the courage of a lion وشجاعة الأسد. رقم 51 Alina I met the doctor Nuat car was stolen last week تانهناتيب أملكية I met the doctor whose car was stolen last week إذا قابلت الطبيب الذي سرقت سيارته الأسبوع الماضي. 52 Aliza teacher not students but the exam was so proud of himself يبقى للمدرس اللي الطلبة بتوعه اجتازوا الامتحان كان فخورا جدا بنفسه. طبعا قلت اللي الطلبة بتوعه يبقى دور على ملكية هتبقى هوز يبقى the teacher whose students but the exam was so proud of himself. 53 And I know not he married her for her money. أو أنا أعرف لماذا هو تزوجها من أجل مالها. If I know why he married her for her money من أجل مالها. 54 And is the manager not secretary is seriously ill. بقول المدير اللي سكرتيرة بتاعته مريضة جدا. يبقى طبعا هاخد هوز يبقى the manager whose secretary is seriously ill is من المدير السكرتيرة بتاعته مريضة بالدرجة خطيرة has to type the letters by himself اضطر لأن يكتب الخطابات بنفسه. عندي 65 أو 55 هنا قال لي دكتور مصطفى نقط بوكس are distinguished teached at the Gazig University يبقى لدكتور مصطفى اللي كتبه يبقى تبقى هوز يبقى دكتور مصطفى هوز بوكس اللي كتبه are distinguished مميزة teaches at the Gazig University يبقى اللي علم أو بيدرس في جامعة الزقازيق. قال لي 56 I saw my old friends in the garden أنا رأيت أصدقائي القدامى في الحديقة. طبعا هنا قال لي where we used to play when we were young حيث اعتدنا أن نلعب عندما كنا صغار. If I saw my old friends in the garden where we used to play when we were young. 67 قال he left for Luxor هو غادر إلى الأقصر the city نقط he lives in. طبعا هنا تبقى the city مفروض نطان هنا جاب إن فما عرفش ياخد وير لو ما كانش جاب إن كنت أقول the city where he lives عشان ناخد بالنا فجاب حرف الجر إن يبقى أقول which he lives in والتي يعيش فيها ليه خدنا which عشان جبنا حرف الجر إن يبقى ما غلطش. عندنا language functions الوظائف اللغوية ال expressing enthusiasm يبقى language function وظائف لغوية expressing enthusiasm التعبير عن الحماس. قال لنا hey that's terrific يبقى هذا رائع that's terrific I can't tell you how happy that makes me ألا أستطيع أن أخبرك كيف هذا جعلني سعيدا that's fantastic هذا رائع أو خرافي fantastic I can't wait to start لا أستطيع الانتظار لكي أبدأ I can't wait to start. I am really looking forward to it. أنا حقا أتطلع إليها. I am really looking forward to it. Wow, that's brilliant. يبقى wow هذا رائع. That's brilliant. Wonderful news. Wonderful news. أخبار رائعة. That's really great news. Isn't it? هذه حقا أخبار عظيمة أليس كذلك؟ I am over the moon طبعا over the moon بتسوي very happy أنا سعيد جدا I am over the moon I am really enthusiastic about it enthusiastic about it متحمس لها يبقى أنا حقا متحمس بخصوصها I am really enthusiastic about it What a great idea يا لها من فكرة عظيمة
What a great idea. وشكرا لحضراتكم.